مکران ڈویژن ءَ وہد ءُ بے وہدیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک اڑ ءُ جنجالانی آماچ انت۔ لوڈ شیڈنگ ءِ جیڑہ ءِ سرا نیشنل پارٹی ءِ راہشونانی ءُ محکمہ کیسکو ءِ ایکسیئن ءِ ہواریں دیوانے بوتگ۔ دیوان ءَ پد پریس کانفرنس کنگ ءُ جار جنگ بوتگ کہ مہلوک وتی بل ءَ جم بہ دنت تاکہ لوڈ شیڈنگ ہلاس بہ بیت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ تربت ءَ ہوار مکران ءَ برجاہیں لین ءِ باربوج ءِ جیڑہ ءِ سرا نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون حاجی فدا حسین دشتی ءُ ایکسیئن کیسکو بنگل خان مری ءَ سی ایم ہاؤس تربت ءَ دیوان ءَ پد گوشت۔ او مرچی پاکستان تہا ہر جاگہ واپڈا ءِ او آ جنجالاں شما سہی ہے کہ ریکوری پرابلم بئیگ ءَ، خاص کر مکران ریجن ءِ آ گپ انچو آئی جا کہ 2% ریکوری بئیگ ءَ۔ پدا ما واجہ پیسر قصہ کتگ کہ بجلی ءَ چہ ایران ءَ زیرگ ءَ، آودا مئے پیمنٹ نہ بئیگ ءَ۔ تو ایشی مقصد مئے گوں عوام ءَ دستبندی ایں، او ما یک ذمہ داری نیشنل پارٹی ءَ زرتا کہ ما وتی ریکوری ءِ یک سلسلہ ءَ جوڑ کنیں۔ مردم اگاں ہر کسا بل ءَ پے، آ ٹوٹل بل ءَ پے کت نہ کن، آئی ءَ را ما بالکل ریلیف دیں۔ او مئے سنگت ہر جاگہ مئے کونسلران ہستاں، ذمہ دار سنگت پارٹی ہستاں، آ اے بلاں براں۔ آ مئے عوام ءَ گوں درخواست ایں کہ ہما مخلوق بل جمع کنگ ءَ آ مرچی تکلیف ءِ توک ءَ ایں۔ ابتدائی طور ءَ ما آں جاگہاں کہ لوڈ شیڈنگ 6 گھنٹہ ایں، آہانی ءِ لوڈ شیڈنگ 4 گھنٹہ، اور آں کہ ڈنڈ ءِ 12 گھنٹہ ایں، آہانی اے ٹائم ءَ 8 گھنٹہ کاروں۔ یک ہفتہ ءِ واسطہ کہ اے مخلوق کہ نوٹیبل ایں، اے مزنیں مردماں ذمہ داری زرتگ کہ ود ان ویک، یک ہفتہ ءِ اندر اندر ما وتی ریکوری، شمئے ریکوری ءِ کنگ ءِ واسطہ فل مدد کنوں۔ اگر نہ ایشی ءِ کستے رزلٹ ہچ در نیات تا، گڑا مزید کستے ما ایشی واسطہ تی لوڈ شیڈنگ یا دومی ہر حربہ استے آئی تی استعمال کنوں۔ گزارش ہے کہ وتی تکلیف ءَ را بچگ و مار مئے تکلیف ءَ را بچائینگ ءَ را بہتر ہے کہ وتی بلاں جمع کنت اور تی غیر قانونی ہر چیزے کنیکشن کہ استیں وتی آہاں ریگولر کناں۔ ما میڈیا ذریعہ یا ہمے عوام اش گزارش کناں کہ اگر واپڈا ءِ مردمے آہاں را نقد زر زوری کہ شما بینکاں جمع مخنتش، مار دیتش، مئے عوام ءَ را، مئے مخلوق ءَ را گزارش ایں کہ آہاں زر مدینت، آہانی خلاف ءَ کاروائی کننت، آہانی خلاف ءَ مار اطلاع دینت۔ دیوان ءَ چہ ایکسیئن کیسکو ءَ گوشت، مکران ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاسی مھلوک ءِ بل جمع کنگ ءَ گوں بندوک انت۔ ماجد صمد، وش نیوز، کیچ۔